بلوچستان کی تحصیل تمپ کی رہائشی بلوچ شاعرہ حبیبہ پیر جان کو مبینہ طور پر کراچی سے اغوا کرنے کے خلاف ان کی فیملی، حق دو تحریک اور تربت سول سوسائٹی کی جانب سے 20 مئی کی صبح 11:30 بجے احتجاجاً تربت ٹو گوادر اور کراچی M8 شاہراہ کو ڈی بلوچ کے مقام پر بند کیا گیا۔ دو خیمے لگا کر مرد اور خواتین دھرنا دیے بیٹھے ہیں، جس کی وجہ سے تربت تا گوادر، پسنی، اورماڑہ اور کراچی جانے والی مسافر اور مال بردار گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں۔ حبیبہ بلوچ کی ہمشیرہ اور خاندان کے دیگر خواتین نے کہا ہے۔ اے تنظیم ءَ گوں تعلقات نہ داشتہ، یک بلوچی زبانی شاعری ءِ توکا است بوتا، شاعری کتگی، شاعری است بوتگی، دگہ ما ہچ آئی توکا مان نہ، ہچ پیم۔ ما تو بگو 7 سال، 8 سال دیر ایں، وتی چکانی گونڈوی چک کسان تو مزن ہمی چک وانیتگی، ادا ٹیچری ای براتاں دلگوش داری کتا و غریبی مشین دوچی کتا چک والینتگاں۔ وتی مجبوری ءَ نشتہ ہمے برات انوگی ہمے نشہ ایشا ماحولان توکا اشتگ بے بچہ۔ ہما گو کاری چیزا دلگوش باں، مئے علاقہ گنتریں نشہ ءِ آماچ سک بازیں۔ نو ہمے مجبوری ہمے بزگی ءَ چہ اودا نشتہ۔ ایشی دگہ ہچ ڈولیں کار نہ کتا، صرف وتی ہمے بلوچی شاعری ءَ چی آدیم، دگہ ایشی توکا ہچ ڈولیں گناہ نیستیں۔ دے نندگ گرانیں، اے چوکاں، اے تنی ما تنو ادا برداشت کنیں، شودوں ادا برداشت کنیں، تکلیفی گرم ما درو ادا برداشت کت کنیں۔ ما ادا اتکگیں حبیبہ انصاف برسی، او حبیبہ کہ انصاف برسی، ما ادا نہ رویں، ما ادا نشتگیں، ما ادا ہرچی برداشت کت کنیں۔ شاعرہ حبیبہ پیر جان کو گرفتار کر کے لاپتہ کرنے کے خلاف حق دو تحریک کی کال پر آج تربت میں ہڑتال، کاروباری اور مالیاتی ادارے بند۔ حق دو تحریک کیچ کے صدر صادق فتح نے کدروشیا پوائنٹ کو بتایا کہ اگر بلوچ خواتین کو اغوا کرنے کا سلسلہ بند نہ ہوا تو سخت احتجاج کرنے پر مجبور ہوں گے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔